او ہئی، نواں جوڑا میں کنے کپیا ڳئے، ہݨ کیا کراں؟ استاد نال کوئی جگاڑ کرݨا پوسی۔ استاد صاحب، میں ذرا سوسو کر کے ہݨے آیا۔ ونڄ ونڄ، سارا ݙینہہ تیݙا سوسو ہی نہیں مکدا۔ درزی صاحب، ساݙے کپڑے تاں سی ݙیو۔ تہاکوں پتہ ہے کتواں روزہ ہے؟ درزی صاحب، روزے پنجویں گزر ڳئے۔ ہݨ تک ستے پئے ہاوے، کیݙے مر ڳئے ہاوے؟ پنجویں روزے دے بعد کپڑے تے منہ لٹکا تے آ ڳیو۔ ایویں کھڑا الویندیں، اڄ توں درزی پی ایم دا ٻال ہیں۔ ونڄو ونڄو، میݙا دماغ خراب نہ کرو، میݙے کنے ٹائم کائنی۔ درزی اڄ کل ساݙے واسطے وزیر اعظم بݨ ڳئے۔ او بھائی صاحب، عورتیں والا ہو، ناراض نہ تھیوو۔ چلو واپس نہ ونڄو، میکوں ݙیو کپڑے، میں سی ݙینداں۔ درزی صاحب، رہݨ ݙیو، اساں کپڑے عید دے بعد سوا گھنسوں۔ نہ بھائی، ناراض نہ تھیوو، عورتیں ݙیو کپڑے، میں سی ݙینداں۔ چوکھے سوٹ ہن تہاݙے۔ برباد تھیوو، استری میݙی چوری دٻی ویندے ہاوے۔